هذا ريم عشتار ما شاء الله تبارك الله، وهذا ليل ما شاء الله، وهذه الزينة ما شاء الله حليلة، هناك الدبابة ما شاء الله تبارك الله ما شاء الله. هذا النوع الفريزيان، وهذا الخيل العربية، هذا خيل مصري، هذا المسكس أو مكس ما شاء الله تبارك الله يا الحاج، فرق ما شاء الله تبارك الله، عسى الله يبارك يا رب ما شاء الله يا الزين ما شاء الله. شوفوا سبحان الله، هذه عين زرقاء طبيعية كذا، هذه الثانية سوداء. سبحان اللي خلق ما شاء الله. ما فرشت سنونك ورد عيونك ما شاء الله ما شاء الله يا الزين.